جئي، هيرو، اچو. او ديدي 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 ديوا ديدي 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 ديوا ديدي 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 ديوا تاڙيون. ओए वल्ला वल्ला ऑडियंस फुल आहे. مان آهيان دبئي جو شيخ، دبئي مان آيو آهيان. منهنجو نالو آهي المخرسته الولي المختوم البخشي شيخاني والشيخو. مان هتي دبئي مان خاص پلين پنهنجو کڻي ڪري ممبئي ڏسڻ آيو آهيان. مان ممبئي گهميس. مان ممبئي ۾ سڀني کان پهرين گيٽ وي آف انڊيا ويس. پوء گيٽ وي آف انڊيا تي مان ڏسس هڪ ٻائي کان پڇيو، اوئي خبيث، هي گيٽ وي آف انڊيا ڪنهن ٺاهيو آهي؟ چيائين معلوم نهين. مان لکي ڇڏيو. مان چيو، اوئي خبيث، هي تاج محل هوٽل ڪس ني بنايا؟ چيائين معلوم نهين. مان لکي ڇڏيو. مان اوئي خبيث، سب معلوم نهين. ان کان پوء مان چوپاٽي تي ويس. مان اوئي خبيث، هي چوپاٽي ڪس ني بنايا؟ چيائين معلوم نهين. مان لکي ڇڏيو. او پاسي ۾ هڪ لاش وڃي رهي هئي. مان اوئي خبيث، هي لاش ڪس ڪا هي؟ چيائين معلوم نهين. مان اوئي ڪيا بات ڪرتي، ايڏو وڏو ماڻهو جنهن تاج محل هوٽل ٺاهي، گيٽ وي آف انڊيا ٺاهي، هو مري وئي. اوئي خبيث، ان کي ائين ڇو ٿا کڻي وڃو؟ ان کي هيلي ڪاپٽر ۾ کڻي وڃوس. ان کي کڻي وئي. ان کان پوء مان پنهنجي پرسنل ڪار وٺي ڪري هتي پروگرام ڏسڻ آئي. او مان ٻاهر پارڪنگ ۾ پنهنجي ڪار پارڪنگ ڪئي. اتي واچ مين مون کي چئي، اوئي شيخ! تم ڪيا ڪرتي، يي پرائيويٽ پراپرٽي هوتي، ادھر تم ڪار پارڪنگ نهين ڪر سڪتي. مان چيو، اوئي خبيث، هم دبئي سي آئي، هماري پاس بهت پئسا هوتي، هم تم ڪو خريدي گي. اوئي مان سڄو آڊيٽوريم خريد ڪري ڇڏي، ڪار پارڪ ڪري ڇڏي. توهان سڀني جي وات مان جئي جهوليلال ٻڌو هوندو، ڪڏهن شيخ جي وات مان ڪڏهن جهوليلال نه ٻڌو هوندو. اڄ مان توهان سڀني سان جئي جهوليلال ڪرڻ آيو آهيان، توهان مون سان جئي جهوليلال ڪندا؟ اوء هڪ دفعو اوء اشوڪ، او ٿورو زبردست وڄائي، مون وٽ جام پئسا هوتي، مان توکي خريد ڪندي. آيو لال جهوليلال، آيو لال اوء جهوليلال، آيو لال جيڪو چئيندو جهوليلال، جيڪو چوندو جهوليلال، تنهن جا ٿيندا ٻيڙا پار. سڀئي چئو آيو لال ڪيو جهوليلال. وئي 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 مرحبا مرحبا ڏاڍي خوشي ٿي پر هڪڙي ڳالهه آهي دبئي ۾ سنڌي جام آهن اتي سنڌين کي ڏاڍو دماغ آهي سنڌين مون کي آئيڊيا ڏيندا آهن جام آئيڊيا ڏيندا آهن هڪ دفعو ڇا ٿيو اسان جي دبئي جي آفيس ۾ اهو اڪبر بيربل جي آفيس ۾ هڪ سنڌي کي نوڪري تي رکيو اسان ته اڪبر جي زال چوي ٿي اوئي اڪبر تون سنڌي کي نوڪري تي رکيو اٿئي اوئي اسان جي بيربل جو ڇا ٿيندو؟ پوء راجا چئي ٿو، او بيگم تون چنتا نه ڪر اسان ٻنهي جي ڪامپيٽيشن ٿا ڪيون. ته اڪبر ڇا ڪيو، بيربل کي هڪ نوڙي ڏنائين ۽ سنڌي کي به هڪ نوڙي ڏنائين، چئي ٻئي کڻي وڃو. ٻئي کڻي ويا ۽ رات جو واپس کڻي اچجو. ٻئي ويا. او بيربل آيو، او 200 روپين ۾ نوڙي وڪڻي آيو. چئي سنڌي ڪٿي آهي؟ سنڌي ڪلاڪ کان پوء آيو. نوڙي به کڻي آيو ۽ 50,000 روپيا به کڻي آيو. اوئي اڪبر ته پريشان ٿي ويو، خوش ٿي ويو، چي اوئي سنڌي هي ڇا ڪيو تو؟ تون نوڙي به کڻي آئين، 50,000 به کڻي آئين. ته چئي ٿو مان الهاس نگر ويس، اتي روڊن تي مان ماپيان پيو، ماپيان پيو ته سڀ دڪان وارا آيا، اوئي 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 تم ڪيا ڪرتي؟ ته مان چيومانس ڪنهن جا ڪنهن جا روڊ ڪٽنگ ٿيندا، دڪان ڪٽنگ ٿيندا، اهو ماپيان پئي. او سڀني دڪاندارن هن کي پنج پنج سو روپيا ڏنا، 50,000 جمع ڪري کڻي آئي. اوئي هي سنڌي جو دماغ هوندي، سنڌي سڀني کان هوشيار هوندي، ان ڳالهه تي زوردار تاڙيون وڄائيندي. هڪ دفعو وري جئي جهوليلال ڪندم، ان کان پوء مان هاڻي ويندس. آيو لال سڀئي چئو، آيو لال سڀئي چئو، ديدي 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 ديوا ديدي ديدي.